مزمور 23 از کیتابٚ مزامیرٚ داوود. خوداوند می شبانه، هیچی‌یه محتاج نبم. سبزٚ علفزارأنٚ میأنی مره خوسأنه، آرامٚ آبانٚ ورجه مره هدایت کونه. می جانه تازه کونه و خو نامٚ وسی مره راستٚ رایأنٚ دورونی هدایت کونه. وختی‌یم تنگٚ درٚ ظلماتٚ جا دوأرم، بدی جا نترسم، چره که تو می امرأ ایسه‌یی. تی عصا و چوب‌دسی مره قوتٚ دیل دیهیدی. می دشمنأنٚ چومأنٚ جلو مره سفره وأشأنی. می سره روغن وأسینی و می جامه پورَ کونی. راس‌راسی تومامٚ می ایامٚ عمر تی خوبیأن و محبت می امرأ ایسه. منم ای خوداوند، تی خانه دورونی ایسم تا کی می سر زنده.